لا ميلا مرمري لأنني هن عايبين أنا حد دكتور هذا مرمري عايب وصحن أدم حق دار هي أبا أدم حنو سنت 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 السلام عليكم ورحمة الله وبركاته وادين سلام ندمان تين مال بدون ذكر جوكتان وصبر ومن يوتيوب جنال كداو نسان و نيتا فيشيال long time we've been busy oh my god ويران not like work افرا ما دام صنعت اهي ها ام لنا 3% افر برشم بلا ما لازم كل ذا انا جال كذا كم انت كم غنيت مره في الخير لا دشوا تكتب دبي قال ما انا اني سدح قال ما صون قداد سما لا قش هذه سدحت ما هن اوكي الى لح بلون ميلا لح بلون ميلا سي سعنا اي دبا جينو وان وجدا كثير رمضان لو جرا رمضان انا لو جرا دباجين وان سلام يا دمانتين وحال لنا هاي رمضان مبارك رمضان كريم حالنا يا رمضان كريم رمضان كيس ان شاء الله بش بشي برواقع عفمد الى انو غارسيو هذه هذا ما سنتين ان ابرا وحا كلها هاي مر لا مر سدح سو وادوا ولالكي ولالكي رمضانك ما كاتم بدي معنا نمنا وفرت ما نمنا نمنا حل اي اي ولالكي انك استو قوانين سياسيين مرزعات رجع لمتاي استعملت واي ساعات تصرف ما قال لمره متقانه 5 كو حليدي بقى 5 افر كو حيرك سوري واترينو سامي ساعه markolaashay aan aanu ku faraxsanahay waxa jinaalka ay soo muday u dambaysna marka la soo muqdo ayaa waxa kamid tahay ramadaanka hor dadka isla soo joogdeen kana waa kana alxamdulillaah ilaahay wani gaarsi insha Allah mid soo socda iyo ku soo socda badan buu rajayn inaan isla joogno insha Allah insha Allah taala ee aan ku faraxsanahay marka la jinaalka soo muqdo saaxiibtada wa salaama kulli 300 carabteeda soo socda carab ahay sankeena saaranta ciid korna gaarna rajayn insha Allah subscribe ma saar hadan maalmaan soo eeta iska baad diris ku tagniyo ayana 300 gaaris iskaaga saar iskaaga saar ciid aad iyo aad u maasanta sidoo kale inta maalmaha waxa wadnay barnaamij aha in su'aalo ku saabsan ramadaanka iyo waxyaabahaas soo marka waxa rabaa in su'aalo asxaabta ay dheen soo qabo ibra iyo asxaabta kale ku soo xuji maanta aadan si buuxa waxa rabaa su'aalahaasina ku weydiya dowla yiraado su'aashu ugu horeeyso ku weydinaa ibraahim waxa way in ramadaanka meega maalmaha ka fikirta ilaa ka cabsa laakiin runta rabbi aku jecel yahay runta sheega kulli ramadaan hadduu bilaaw yahay alxamdulillaah waxba iga ma fakan مره يقول دم بيسر ما حيقف رمضان كورنا وانا اسمه جوجني يا رمضان كورنا كان الحمد لله رمضان كور واسلا فورين واسلا سحورين ولا كي ما انت سامي سحورتك حرق هذا السحور اني معلن ما انا نسحون انا هذا مكو امنه ايوه يس اني واي انت كيف انا لكن الحمد لله اوكي انت اسكفتن واي ان سؤالك حتى كو دينا وحا واي ان ابراهيم ان سا اوغتها رمضان كا هلكان ادي aad u fudud yahay so like anaga ina soo meeno kalanta 6 saacadood 7 saacadood malaas xamaleeno tahay een aad u fudud yahay waxa jirta sidoo kale dhanyara aanan soo meenin een dhanyaradaas maxaa kula talin leed dhanyara soo meen aan soo meen oo ware kulli wasanka waxyaabaha ugu fudud waxyaabaha ugu kheyrka badan ugu fudud ku jira een wadanka marka joogsan ayarta waxyaabaha ugu fudud ku noqona qof walba yaraan ku bilaaban faant adoonan daad khan gaarka gaarin aan ku bilaabeen soo kuma umaleenaa dib ku haa dhanyarada kule insha Allah waxa leeyahay kuwa aan soo meenino ee hal bil oo intaas oo dunub lagu dhaafayo intaas oo ajira lagu qoraayo wax ka ma dhimeeso ilaahay soo hanuuniyo soona idin rajayna calaash iska xirta bisin ilaahay soo wada hanuuniyo dhahay walaal dhamaanteena dhamaanteena aanunku wada baahanay dhamaanteena oo baahan benta ma ayn su'aash kale ku weydiinaa waxa taa waliga ayadoo ramadaan ugu jiro shukaansi ma aaday shukaansi oo mal rabaya taleefoon shukaansi life ka life waliga ma aaday ayadoo ramadaan ugu jiro okay waxa ka hadleysa in inta afka xiriin yahay inta afka xiriin yahay sabayn habeenii maalin basay maay maalin habeenki okay waa aad u maleen inta yaray boo aad ramadaan la u jiraa ramadaan habeenii maalin kalaan bishna la u jiraa waa caadi da shukaansiga ma waxa wax qarkood i know laakiin saasay taa waxa lagu dhaabo iska leen aad baal saas miya jawaab su'aal leh badalni oo suki saas jawaab saas macalla su'aal jawaab leh baa baa mis ilaa ma hawlan shee aad ramadaan u jirmi laas da يا عاوز تمحاوي ابو كل لا جرى والله بلا ددك انا وحاس دي جن مخي هيدو ماليسي لو جو مخي رمضان وسملين ساكله بخي بنا كلي اديك سو قدس دهي كلال انا سونك مسنيد ميا
ميزانيد وصومنا هاي قرية مالاس دتك كلواك صومنا لكن موالن تضعيان حكاية غلدن حوالنا عاد أنا هذا بس لنا ما يميقى فكرنا معنا واسوم وين وكلان يوم نذكر تلعبك عمين حتى نحسن نسك جوجي على سؤال جرى هو أنا ما أقول كسو دايلة دبال ما حكاية غلدن هنا أبو ما يكرر سيطاقه هلا أنا حنون رمضان كده وابا يا ابنها بيه واصو بحالي قرح كليل قبل رمضان من ده الرابط ديجري انا بسنك سبحان الله مثل ما يا قفوين ولكن قفوين كده دول قادر كده ناس كفر على دول قادر ما هنجينا تعليك عبس دي وحاس كبح سبحان الله ويتجا مشدين يا والله وحاك جدرين جدا انا بقى فيديو دميس عمر وحاك قدالك وحني سبحان بدانا يعني بدا ميلا مرمرو دي انا هنعبين انا حتى انا دكا هدي مرين عادي محاك داري عين دقفي هذا ما حقو عينا هذا ما راح صار ده حد إليك شو من عندك شو سبحان الله سومالي كعبسنا مين ورسومالي أروح مكاجلنا هذه سومالي أروح مكاجلنا نفيري عندك مين إله ده كشو ده مكشو نسي ده تأوحشنا هذا بقى أنا أسكت قد قد سامحنا أنا كم فرع والله أنا أشكر دوا منان كلا الاسكيم هذا وحلا الاسكنا صور بقودر عشان أي أبوكم يتوفين أنت خوف كل تلو ألك استغلالي إلى أنت كعبسون برحم كعدي بس إلى بقى كعبسون يعني إلى مكعبسون ما قلنا منان أبو ولا بقى بكرت عادوا معه هذا تلو سفيرنا أنا قلبنا نحاول كدونا عندكم حقيقة لما خدك أسيكو الميتون وين المهم هذا صعبة إن الموضة حكول يدرسنا أنا قد أنتين أولنا نعم حقا تي هدو عن واحد حافظ مركز التأمل قام ببلغ بنانا صدق هذه البايا هسي يعني أنا مسوي مني هي صان كو أسكفر بكوس قرح كل الوعي هذا دعوي شنو أبوه وكنا أنا باي ها أنا ولا لك تبغى كان نحويه وكان نحويه بلا عليكم أنت دكوش يعني واحد كوشة كلنا أسكلنا هذا وأكل كوملي أنا كفوين أنت هاي سان واهروني دوكل أنت عن ولا لك يا تهوى كل تلنو يا مكتا هاي كل تلني وحقول تلنو يا وكنا أسكعون قف منو جدو بيرت انا سكركعتنا انا دكان حقو وصو قدن انا واضح ما تمن احمر ما تدم حكينا عن عدونا بدو اي تنين ود احمرن عالفير يا تنين ود احمر ريان اوقت قفا احترام جميع هدا اصحان كوسمي عندكو كان مديد انت دي فيديو دمي سؤالها واحد دمي سو وكانت احسن انت اسمي سؤالها يحصل لي دري ابو يا هالمر دمي سبس ها هنا ابو نو اي ابا المحنوس انت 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 ما حكيت قلدن لو سو قدي والله والله انا سو قدن فيديو دمي احسن دتكم دتكم وانا سو انا دتكم حكا قال ما سو من اني ادو اسوقني هي اني هذا رمضان كده ما هالمر كسو مين دارت بي عادي اقصي دارت بي عادي انا اقصي ابو دفكنا دافنا لا عليك يا بابا واحد يقول لي احترام انا صومن كوسه دكت فيديو كاره ولا هوسكم انا ساي يقول حق انا واقول احترامه يا احترامك يا احترامك سي درع انت كو كان ولا لك وحاسه ساعه بدنا مش فري هو كل شيء حكومي لي ابايا هدان صون حق اكو صون كدا ما جرتو فوينا تا انت انا جبت وحمسك جبت ترى يقول لك dadka dadku soo fiiro ma ayo ku soo fiirno yaan waxa deen ma ku leeyin dadka dad ma wax cabsano saarta sida banaan wax isme ay saxan fiigan dhameeso furfur su'aal hay hay dhameeso kidib xaris cun ee horta cun horta anoo baahan aniga wax u duwa ma anigaa ku soo dig horta anoo baahan say wax u duwa aniga haday waa waakeysan way xaafada marka tagi biya aad wali xumaat min xamarnya tan iyo kal xumaan ee an xumaateen xamaro isma ku dhoya marka alfiriya ولا بلا طلب مسكين نمضى كذا درتنيه انت ذا عقل عقل بمسوميني لي كاميرا نحذية وحاقو سيا ملهن هذا العلا كاروا دا مركب دا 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 ما هي ودكان كوا حق صقدنا ما حق صقدنا ميدز أنا أنا عندك كوا صقدنا وحاس دا وفهم سنيا وسبو جانا يا أنا أبا أنا نكو قلت كي يسي أسحان لا يسوي وحاقو سيا ملهن ما يدي
ما راح داشو ابره